وان بینرین هجا هر جه گله بن سلاون خودل وبد هر گرن موبایلان کارینرین کامپیوتر و تماشاوان ما الپیشیا شاشه تلویزیونان هر جه گله بن سلاوت خودل وبنو هر جوان ما هر دمت نیبینه دا کو های تک الشوان سشن بیا و جاری جی اتناوا بیشین هفتیا تکنولوژی داد چنده که برای خدانه النیترین دنگو باسن تکنولوژی کن دی برای ویدیو گیم کی وچین کدام کم جدید بین و دی برای موبایل وچین کجا جهان موبایلان دا موبایل که با این رضا پیشان بدین و دی سحکین تایبت مندی و شیاننوه افجاب خیر بین با های تک برای بینرین هجا نوا هفتیا تکنولوژی داده برای خدان الوان دنگوباس نین تکنولوژی کن و دت ناف نیو دا بوین رزدار نیتریم دنگوباس تکنولوژی های بیش برای بینران دمه و بجین بارجید ویدمی دا گوگلی دست و شاندن و دیار کردن موبایل خواه پیکسل که اکم جاره کمپانی ناو خواه درست کرد بری هنگل سر ناو نکسوس درست کرد به کلوگوی گوگلی خواه خواه کمپانی مازنا امریکی سر موبایل بیت دیناتن بلی بار اف سیاست دستاویتی که اوجی و شاندن موبایلانه ناو کمپانی خواه که گوگلیه ناو نکسوس هم شن بجین داره خکی دی بکار ناینت و دی اپ ناو پیکسل کو گوگل پیکسل دی موبایل تخواشینت کو اوجی وی هفته دا نزدیک دی برف پیشاندان و موبایل وچین او پیکسل گوگل پیکسل 2 کو هندک وینتوی هاتینا دیار کردن آن بجین هاتینا زینب دست تکنولوژی کارا و دست کفتینه کو بجین او وینت پیکسل 2 کو موبایل هر خودان شیانو یا پیز اش کمپانیا گوگلی یا نافدار کو بجین هر همان او خالا هزی های او اپل های کو اپل موبایل جی بر همت اینت و هر وسا سیستم جی بر همت اینت گوگلی کو اتناوا و موبایل دا سیستم اندروید کو هر اش بجین درست کردن کمپانیا گوگلیه و ابصادان کمپانی جهان وی سیستم های اندروید بر بلاف اپ کارت اینن و نوا و موبایل داب کارتین تو هر وسا موبایل جی هر اش کمپانیا گوگلی الوان دو سالان دا ایتا درست کردن و ناویت ایتا بلاف کردن که او خالق هزیه بو وی کمپانی و کو دیار که او شاشین پیکسل و پیکسل اکس ال ین دو یه تاتین دیار کردن و دست تکنولوژی کارو بیشین کارینه رو لگریان اتناوا جهان تکنولوژی داد کرد ابداس کفتینه کو اوجی بجت پیکسل اکس ال و جاره دیب شاشه که فرهتر وکی گالاکسی اس هشته وکی آیفون اکس کو شاشه فرهلی بیا و بجین چند کف کمپانی جهانی برف و آراسته و چند شاشه موبایل فرهتر لی بکن پتری بکار اینر مفای اشپیشیا موبایل ور بگیرد کو بارا پتری ببته شاشه کو اوجی اتناوا و راپورته دا دیار کلیه کو گوگل پیکسل اکس ال 2 دی شاشه که 8 بونه کو او قیاس شاشه یت نینه یت موبایلان کو بجین ال جی 6 دا دست پیک هاتی بکار اینان پاشی ناوا اس 8 دا گوش سامسونگ که هاتیه و شاندن و پاشی آیفون جی اف آرسته گرتیه بر اوتناوا آیفون اکس دا اپ کار ایناتیه اروسا بجیتن کو دبل سماعت ناوا و موبایل دا هاتیه درست کردن و پیکسل فول اچ دی شاشه که فول اچ دی دی کار کتن کو بجین زلالیا کوال اچ دی کو اش فول اچ دی جی و وتره کو بلنته برفتو کیوت شد کو دی اتا وشاندن هر وسا کو یا وکو دیار او یا بجین چنده که هما
افچنده یا پیش بینی کریه اش کمپانیه کو سناب دراگون 835 پروسسور نافدار و یه برنیاس یه کمپانیا کوالکوم امریکی ده نافدار اتاب کار اینان کو پروسسور بیشین نمبر وانه یه ایکمه ات ناوا تکنولوژی کار و ناوا جهانا تکنولوژی دا کو وجاره اف پروسسوری ها اب 10 نانومتر و اب 8 ناوکی کو هاتیه درست کرنده ناوا موبایل دا اتاب کار اینان کو اوجی ده بو کار اینری موبایل اکا پلس دست کهود کو شیانن پلس بجین انجام دانا کارایه شیانن پلس بجین وکرنا گرافیکیه و وکرنا یاریانه و همیشون بجین کار دیت نوا موبایل داده شیوه که پلاستر اینه انجام دان شیشه موبایل کو اش گوریلا گلاس 5 کو پتریشیانن برگرتنا شکستنی هیا و هر وسا دجی آوه و توزیع استاندارد جهانی IP67 وکی آیفون X و هر وسا کامیرا جی بجین وکو دیار اتناوا وی پیکسل دا نه وکی آراسته جهانی موبایل دبل کامیرا بلکه دب کامیرا که این و بجین پاترین وانا 325 میلی امپیر کو بو پیکسل XL و 207 میلی امپیر بو پیکسل بجین برایوی بچیکتره آنجی پیکسل بتنه و هر وسا وکو دیار 64 گیگابایت و 228 گیگابایت اش بیردان که دید بر دزبن بو هر ابکار اینه رکید شیان دا بخواه وی حل بجارته اش ناف هر دو حل بجارتان بگیرتن و هر وصاجی ابکار اینه ری دنگی یه گوگلی که یه هر کمپانیا وی ابکار اینه ریش درست کت و که اپلی کو سیریه هی اویجی گوگلی اسیستن یه هی اتناوا وی موبایل دا ده ایتا وشاندن بینرین اینجا که دمکه ده برف بجی پیشاندانا و موبایل و چین که اوجی بتن صباحی بتن 4/10/2017 بیت عرض کردن اف موبایل ها که خودان شیانن ابهزن اش کمپانی تینا برهم اینان شلای سوفتوری و هاردوری و که شلای سیستمی و هر وسا شلای بجین پروسسوری و رام و فانتشتا هر کمپانی تینا درست کردن بینران اوجی بجین رنگانه که پیش بینی کنینه که بین رنگت بجین رصاصیه قهوه صوره و رشه آنجی بجین رصاصیه گرتیه ده اینه وشاندن اجوه کمپانیه بیناران برف دنگو باسی دیودا که اوجی دنگو باسی کمپانیا پیشبرکیت گلوی کمپانیا گوگلیت کت اوجی اپلا که دان پیدان تقطقه که ات مایکا آیفون 8 داد کت که یا هی اف دنگه ها ات مایکا یا دنگ بجین یا تلفن پیوندی کرنه دا یا هی کو دام پیدان و چندت کت کو یا هی بله بجیماره کا کم چت بتن چند دانه کت و کمپانی آیفون 8 اف دنگ نافدا هبت و گازنده جهات یکنه راپورتن زیاده شلای بجین مدوناتش لای ویب سایتاش لای تکنولوژی کارا بو و کمپانی هاتینه بلند کردن سروی تقطقا ناوا مایکا پیوندی کرنه دا یا پیشیه یا موبایل که آیفون بج دمه کارینانا مایک یه خارجیش در و اف دنگش موبایل نایت لورا بشتین چنده که اوه اپ بجین آپدیت آنجی بجین اپ سوفتوری وگیری دایه برنامجی وگیری دایه سیستمی وگیری دایه کد بتن اتناوا آپدیت که دا اف مشکله ها بیتا حل کرن اف اوریشه ها بیتا حل کرن کسوز دایه چهار سریا و مشکله ها بکد و اوریشه ها بکد اتناوا موبایل خوایا 8 و 8 پلاس دا بینران پشتی اپل و بجین دام پیدانا و فیچنده دی برف جهانکا امکار و چین پتری برف امنی و اولیکاریا موبایل و بجین آمیرین من تکنولوژی و چین کو بیشتن راپورت که دا کو و کلین امریکی دا دیار بیا ادبتن دمک نزیک دا دل بیتاب کار اینان وکی بجین پاراستن و امنیکار بو همی آمیرین من نوا تکنولوژی دا ام بکارتین کو بجین حجم دلی بیتاب کار اینان وکی استاندره که یه پاراستنه کو پشتی مدیتی قفلا یا پی آی ان و پشتی هنگه نامات هاتیاب کار اینان پشتی هنگه بجین ناسیار یا نافچاوان هاتیاب کار اینان کو چنده که ضعیف بی پاشی بجین بسمات تبله آن بجین مورا تبله هاتیاب کار اینان بو پارستن و پارزگاری کرنه الموبایل و آمیرین تکنولوژی
و دوی دو ماهی دا سامسونگ که خوینر مورا چاوی آنجی بیجین بیل کا چاوید خویند و پشتی هنگه اپل ات وی کمپانی خواه بیجین کنگره خواه دو ماهی دا WWDC دا ناسیر ناشچاوی پیس داید دیار کرن بو پراستنا آمیرین تکنولوژی لورا دوی دو ماهی دا پشتی چندین و کولینان دیار بیا کد بتن دل بیت ابکار اینان بو پاراستنو بیجین پارزگاری کردن الکمپیوتری، الموبایل، التابلت قدامات النزیکی وی آمیره ها کار بکه آمیره ها ابخوا بکو تو قفلش اشتدا خاص بکت قفل و ببتو تو دست کار به السرو آمیره ها کو دماتش دف جی چه آمیره ها بخوا بیتا قفل کردن و بیتا گرتن دو ماهی که دنگو با سیمای وی هفته کودی بحث لیکن او جید چین جهانا کامپیوترها و جاری جی کمپانیا مازنا امریکی دل یا برهم اینه را کامپیوتران دیار کریه کو دل XPS 13 کو اکش پسترین کامپیوتر توینه کو بشاشه کا لمسه کیبورد و گلوپا کور آی 7 رام 8 چت بت 16 جی هبت جی او اپ SSD هارد و بیردانکاوی کارت کرد کو داید دیار کردن پروسسوری هر خودانشیان و یه پس کل هی و هشت هاتیه پیشان دانشلای کمپانیا انتل کو یه کور کو اجدستی هشتی دید نوا آوان کمپیوترت خدا ابکار اینتو دی بجین آبدتا که بسروان دستی نی کپی نین وی کمپیوتر دا اینت و دی وی ابکار اینت ات نوا آوان کمپیوتر دا شاشن وان کمپیوتر دا شن بجین مالتی شیپ را کو 13 اینشا کوالکو کیو اچ دی آنجی بجین کوات اچ دی و 267 پیکسلات هر این شکل دا کارت کرد شاشه اوی لمسه وکی مدیار کری و رامک 16 گیگابایت یه هی 256 گیگابایت آن 512 یا 1 ترا یه SSD اف کمپیوتر ها کارت کتن لورا دیار کریه گلوان شیانه و گلوان بجین وی هاردویری هنده یه پیز کده پروسسور دسته هشته اش کمپانی انتل د نووان کمپیوتر اداب کاری نتو د واشینت کو چنده که اف کمپیوتر تا ین گران بها نجی کو بو حیوانای گرانه و بجین بو کار مونتاژ بو گرافیک اتاب کارینان و گلک جارا حاجه کرن بجینیار یو ویدیو گیم جی وان کمپیوترها چت بتن اب کار بینن بو دم براندن کا خوش اتناوا یارین ویدیو گیمان ده بینارم پشتی ما بحثل و کمپیوتر اپ هست کری که مگوتی چت بتن با ویدیو گیم جی بتاب کارینان ده برف گیمز وچین و ویدیو گیمه که بو این رزدار پیشان بدین. بینارین هجا پشتی دم که همش ویدیو گیم ها و بجینش گیمز دیر کفتین ما فرد دید ام و خلاقه دا بحثی ویدیو گیم ها که بکیم بو بینارین خواب و حاجه کرن گیمران ین جیهانه کو و ویدیو گیم کارتین نو دمت خوشت گلداد بورینن و جاری جیمت گل زنجیرا هر برنیاسا جیهانی کال آف دیوتی بین و وشانا 2013 گاست کو وشانا کا برنیاسا و شیانو تایبت مندین اپس اتناوا و ویدیو گیم دا هنه و این رزال نوا گیمز دا پیشان بدین افجادت گل ویدیو دا بین. بینرین هجا وجاره الگیمز ده بحثیاری که برنیاسکین الجیهانه که زنجیره که چندین سالان ات اتوشاندن بو یاریگر و گیمرین جیهانه او جی کال آف دیوتی گوست که نیترین وشانا و زنجیره بو یاریگران هاتیه وشاندن یاری اج زنجیره برنیاسا جیهانی کال آف دیوتیه کش درست کرنا انفینیتی وارد و بلاف کرنا اکتیویژن الپنج 11/2013 یاری هاتیه و شاندن و پیشاندان بو یاری کرو گیمرین جیهانه امیرین یاری سر کارت کت کمپیوتر و پلیستیشن 3 و پلیستیشن 4
هروسا ایکس بوکس 360 و ایکس بوکس 1. جوری یاریه سگوانی و ویرکی یاری ابشوازی چیروکی هاتیه درست کرن گو دیرش دوباره کرنه اش دست پیکی و تا 2 ماهیه. هر دناوا یاری دا شواز اونلاین هیا بو یاری کرنه ادگل حوال و دوست و برایان. شوازی کوادز گوته دا 10 افسر هنه گوته شیانن گوهارین کلواشی و چکیوان هیا الدیف حزوف یانن تا. هر دناوا یاریا کول آف دیوتی گوز دا تشیان یاری کرنه ادگل برا و حوال و دوستان هیا اگر اونلاین جی نبن اونکو سرهیلا انترنتی جی نبن بو بلند کرنا شیان و زیده کرنا نمرین افسرین خواه. گلک جهل بجارتین گوهورین اشنافچا و جلو برگو اکسسواراتین افسران ین جیاواز اتناوا یاری دا هاتین درست کرن. هر دناوا یاری دا بشیوکی اوتو رنیشاندان اش افسرین دورو برین تا بوتت این بوتا جهن دجمنان دیارد کن. هواجی چندک شیاری جهانی کول آف دیوتی گوست مبو بینرین خواه دیار کرد. هیویا دمکی خوش ادگل وی یاریه. بله بینران وکی دیارد ویدیو گیم آمده ویجاره کو اد گیمز دا کول آف دیوتی گوست کو یاریکا پیزه یا بجین سگوانیه یا ویرکیه اتناوا ویاریه دا کو بجین تا 8 دم جمیرا جی بجین اف لیولتوی مرحله توی بردوامن کو کسک بجین سرک ویاری بجیتن انجام بدت یاری بکتن 8 ساعتان جی چید بتن وب کشتن اف لعباها اف یاریها کو یاری کا پیزه زنجیرا برنیاسا جهانی کو گوست اش کول آف دیوتیه هر وسا اش کمپانی برنیاس هاتیه درست کردن کو انفینیتی وارد اش بلاف کردن اکتیویشن هاتیه بلاف کردن و 15/11/2013 افیاریها هاتیه وشاندن بو جهانی و بو گیمرین ناوا جهانی بجین وی یاری دمت خواهد بهم ودان دا کار بینن هر واسا بجین شیم آماجه بدین هنده که اف یاریها بو کامپیوتری پلیستیشن 3 و پلیستیشن 4 و ایکس بوکس 1 و ایکس بوکس 360 اتیتا کار و هر واسا که مدیار کری جورجی اش جوری سگوانی ویرکیه بینرین هجا دی برف ناف برکه و چینو دی جارکا دی زفرین اتناوا جیهانا های تک دان. بله بینرین هجا پشتی ناف برامه دی برف جیهانا موبایلان و چین و رویو و موبایل ها ویجاری بومه هاتیه دیار کرن و دی بحث سر بکین کو هرش کمپانیا اپلیه هر دو اشانی نی کو آیفون 8 و 8 پلاس دی نوا رویو دا برای خودان التایبت مندی وان هر دو موبایلان بو این رزدار پیشاندین. ولی بینران کو هر یکش آیفون 8 و 8 پلاس اتناوا کنگره سالانه یه اپل دا WWDC هاتیه و شاندن که خواسته که زیده سر آیفون هیا هر جارکا بیتا و شاندن ولی افصاله چنده که یا کمتر بی اجبر آیفون اکسی که دمه که دیتر دا که هیوای ازده دا دیتا و شاندن و دیتا فروتن لو ما فردیتم چنده که سر آیفون 8 و 8 پلاس باغوین که بی آیفون اکسی دیتا و شاندن و دیتا فروتن افجاد برف ویدیو بچین. بینرین هجا و جاره الرویو دی بحثی هر دو موبایلین کمپانی اپل که نیترین و شانن وینه
آیفون 8 و 8 پلاس کین و نیترین و پهسترین تایبەتمەندیên wan بۆ ên rizdar pêşandîn. Her du mobayl wekû iPhone X'ê ji şîşeyê hatîne duristkirin ku têkelkiriye eb alüminyumî û Apple eb hêztirîn şîşeya mobaylê hejmêret. Şaşeyên her du mobaylan iPhone 8 4.7 înş e û 8 Plusê 5.5 înş e. Dengê her du mobaylan 25 sadê hatîne zêdekirin û çakkirin ji iPhone 7. Her du mobayl eb nîtirîn prosêserê kompaniyê hatîne duristkirin ku ew jî A11 Bionic. Ku 8 sadê mobaylê eb lester lê diket. Kamîrên her du mobaylan eb 12 megapiksel hatîne û digel teknolojiya cêgîrkirina wêneyî. Wekû diyar iPhone 8 Plus eb double kamîre hatiye duristkirin. Her du mobayl eb şehna les, quick charger û li dîv sîstemê cîhanî QI hatîne duristkirin. Ku ekseswaratên wan ji kompaniyên cîhanî eb êne duristkirin û cida eb êne firotin. Her du mobayl dijî tûzê û avê ne eb standerê cîhanî IP67 rengên mobaylê silver û risasî û gold. Ev e çendîn pêzanîn bîn li ser her du mobaylên kompaniya Apple û nîtirîn weşanet wê iPhone 8 û 8 Plus. بله بینران وشان سالانه یا آیفون هات وشاندن و اوجی آیفون 8 و 8 پلاس کو دمکی دا بریار بی آنجی بیجیم که سیاست اپل یا هر جار 7S و 7S پلاس بان بله اپل اف ساله دا اف سیستمی ها اف سیاست ها گوهری و کرنه 8 و 8 پلاس و هر وی کنگره دا هر همان دم دا آیفون اکس کو دهمین آیفونه ناواوی کنگره دا دایا دیار کردن و شانکا بیشی پیش کفتی یا حزبی اش کمپانی. ولی بینران هر یکش آیفون 8 و 8 پلاس کو شیشه هاتیه درست کردن برو پشتیت موبایل هر جار بیشین اش آلومینیومی درست کردن کمپانیا اپل و جاره وکی سامسونگ که وکی گله کمپانی دی برف کارینانا شیشه و چیه ولی تکل کریه آلومینیومی و اپل بیشتن کو اف شیشه ها پهسترین شیشه اتناوا هر موبایل کات نوا جیهانا موبایلان دهات بتب کارینان یا کار ایناتی هر وسا شاشن هر یک شوانا وکی هر جار یا بچیک بیجین کو آیفون بتنه یا جماره بتنه کو آیفون 8 4.7 اینچه و هر وسا پلاس کو 5.5 اینچ درست کریه وکی هر جار دنگن هر دو موبایل کو استریو کو سرو بین موبایل مایک به وهنه دنگی سماع به وهنه دنگی کو بیجین پهستر کرینه چاکتر کرینش آیفون 7 کو 25 ساده و کی کمپانی بجت یه پهستر لیکرین و یه چاکتر لیکرین هر دو موبایل و کی هر جار و سالانه پروسسوری نیه کمپانیه کو هر سال ناوی ای و جمارک چه ای بجین 9 ای 10 ای 11 کو افساله هاتیه و شاندن ای 11 بیونیک کو اتناوان موبایلان دا درست کریه کوشیانن واقع افتراضی آنجی بیشین تکل کردن تکنولوژیای ویدیو 3D اتناوا بیشین ویدیو یا عادی دا یا درست دا یا واقعی دا هر دو بیشین واقع افتراضی اتناوا وان کامیرن وان موبایلان دا هاتی اب کار اینان کو بو بیشین ویدیو گیما بو بیشین چنده که گوهرین کارا اتناوا ویدیو دا اف واقع افتراضی ات اب کار اینان کو سر ساده اف پروسسوری هینی ای 11 بایونیک موبایل اپلاسترکیه اش آیفون 7 کو یه بیشین ای 10 بی او ای 11 بایونیک کو سر ساده لذاتی دایه و موبایل ها هر روزا کنه دیاره کارام و موبایل چنده ولی وکی بحث تکرنه رام چت بتن 3 گیگابایت بتن یا جی بیشین چنده کش 3 بلندتر بتن کو نووان موبایلان دا ابکار ایناتیه کو و سیاست اپل دیار نکتن گلک جارا تایبت مندین موبایل خواه بیشتن کو موبایل من هند توجه وان بیشین کلوپل و بیشین هاردویر اپهزنینه
چون کم سیستم که پیز نوا و موبایل دا اپ کار ایناتی درست کری هر روزا بجین کاملین هر دو موبایلان 12 مگاپیکسل هاتین درست کردن کو هر جار آیفون 8 کامیرا که و آیفون 8 پلاس بدو کامیران هاتیه درست کردن کو ویدیو دوانا و کو دیار بیبرین و کجمه چند خلقت بوری دا بحث لیکرین فریم اچ دی و فریم 4K زیاده تر لیکرینه کو 4K کرینه 6 فریم و اچ دی کرینه 240 فریم بوی چند دما تو ویدیو که بگیره و تو بجین باطی که سلو موشن که پتر بجین باطی تر لیبت و تو بجین نکلی اتنوا ویدیو دا نبینه تو قرصین نوا ویدیو دا نبینه کو فریم توی زیاده کرینه هر روز هجیا بجین کو پورت لایت کو یا نافچاوا یا نافچاوا روحنت که تو بگراوند دی فوکست کت دیارت کت لورا نوا موبایل و نوا اکسیدا پیستر لیکیه تشیانا راکرنا بگراوند یا هی تا بجین روناهی کرنا نافچاوان کو او بخوام اب کارت اینت اف موبایل ها نافچاوان روحنتر لیت کت و بگراوندی بجین فوکستر لیت کت و بجین شلیتر لیت کتن کو بجین اکشوان مواصفاتن گله که پیزا نوا آیفون دا و او چند که بجین کمپانی دیجی ده ساویتی و تکنولوژیا بجین عزل یا بگراوندی را کرنه آنجی فوکس کرنه اتناوا موبایلان دا هر روزا هر دو موبایل جی بو یکم جار و بجین چند که درنگ جی اف چند ها اپل انجام دا کو وایرلس کوک چارجر و وایرلس بتن کو شحنا پلازا و شحنا بی وایره کو یا وایرلس ناوان هر دو موبایل خدا و ناوا اکسیدا ابکار ایناتینه هر دو موبایل دیجی آوی و توزینه استاندارد جهانی آی پی 67 کو تشیان ابکار اینا و موبایل هیئت ناوا آویدا یانجی بجین تا او مترسیانینه موبایلاتش دست کفتن ناف آویدا چنکو یا دیجی آویه هر وساسی رنگین یه برنیاس یعنی یه ناوا و موبایل داب کاریناتین سیلور رصاصیا و گولدا ات ناوا موبایل خود داب کاریناتینه کو وسی حل بجاردنه تو چه هر یک شون اب دست خواب بینه هر وسا 256 و 128 256 64 گیگابایت او هنه کو تو بخوا هر یک جوان موبایل ها اب دست و بینه هر وسا چن بجم بینران کو آیفون 7 ویدمی دا چند کش بهایی بجین نزدیکی $100 کن اش بهای هاتین خار بجین دم اگر بجین او بهای آیفون 8 دست مروی نکهود آیفون 7 جی کو یا هاتیه نظم کردن اشلای کمپانی وب شیوه که فرمی کو اف موبایل ها هاتیه نظم کردن بهای و کو او جی بجین چنده که آن گازنده شنده تیتا کردن کو تایبتمندین آیفون 7 آیفون 8 نگرک جیگ دیرن آیفون 8 چند گهوری نکت کم ناف ده هین گوت ناوا آیفون 7 دار نینن لورا اوجی چنده که بهای هاتیه خوره و شیانت ویجی هر پیز و هر خودان شیانه اوجی آیفون 7 کو بجین بهای هاتیه نظم کرنه بینران وکی هر جار دینا دو ماهی آخر که خواه ده بجین دوباره به آخفناس کو گلک به داغبار بینر خواه بجم کو اوجید بیشتر تکنولوژیا وکی درمان نوجداریت وکی درمان دکتریه کو بود دست نشان کردن اشکی هاتیه نویسان هاتیه دیار کردن اگر تو کار بینه درست اف اشاها دفترابط و ده ساخلم به اگر جیت از ادب کارینا ده کارودان بجینی تراخی جانبی ده هبن و ده دبتن هندک اشین دی لشمروی در بخت لورا پید ویب هفسانگی اوی تکنولوژی ها کار بینین تا خلق اکادی ببینین شاد